وان قبرين تاتي يوحو لما نحزه نمني بريد هنقو وانا چتته وتو يادتني أكسل عدو نمني كافا قبرتي قويا صديقه كرام فنياني فقر كيسا ياو صاحبني والجالة إلال دندو وكنافو لموني درت يادو ميكا كيادتي قبول حقه يا ربي قفتاكو أنا كم قوته أنو ما سيارتك قدين تاو واميكا فلاتك ننقافة موتاو وجيه قارين كبو كنقلاناته يا دكنا قبري مالك صديتاو ميكا لا تنمني نيمة جوتاو حكي هذا أبا كم براتو تاو حكي علي والله سكم لكاو يا رب كم لا تاك نندو تاو أكن قابو تاو قافس مال فيداو على حبيبك أحمد نور الهدى يا رب تبوسيا رحمتك قداو على حبيبك أحمد نور الهدى